أبر أكلم ترى وجاتا أنا لم ترى بالزبيان لم ترى أنتو أنا لم ترى بالزبيان أنتو أنا أنقتين أمونيال أنتو لم ترى بالزبيان أنا أنقتين أمونيال تو أنتو بالزبيان لم ترى وترجع لأن أنقتو متوتفهم نيل شلو يا جفنو ولا ما توبر أنت لما سجسنا توبر وسطها እርሶ ቀስ ብለው ቢቆጥሩት እኮ እንትን ይላል ለምንድነው አሁን እርሶ ለምንድነው ሁሉ ጊዜ انت تمثلشي لما نيا مالش بتايلኝ ምን አለ አይኔ አይለይምኝ ሰልም ያምልስ የምዬ ነይ ያከው 800 900 10 አንድ ሺህ ብር ረን ተቀበልኩ አንድ ሺህ ብር ያው እዚህ ተረጋጉ እርጉ ተረጋጉ እሺ አሁን ولا قالوا الو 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 ولا قالوا الو